بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙیہاڑ ہے، 7 تاریخ جمادی الثانی دی، 29 تاریخ نومبر دی، 12 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ہک دوست کمنٹ دے وچ لکھی پیا کہ ویڈیو دے وچ ناغہ نہ کیتا کرو، اساݙے نشے دے وچ خلل آندے۔ تیݙی ڳالھ سر اکھیں دے اتے، تیݙے حکم دی بجا آوری کریندے رہ ویسوں، لیکن انسان ہے ڳولا، کم کار ڈھیر ہوندن۔ کہیں ویلے اگر ویڈیو نہ بݨا سڳوں، نہ آوے، تو بھرا سمجھ کراہیں تے محسوس نہ کیتا کرو۔ میکوں بالکل یقین ہے پیا، پتہ ہے پیا کہ تساں میری ویڈیو the wait کریندو، انتظار کریندو، ݙیکھݨ چاہندو، میکوں سݨݨ چاہندو۔ اللہ تعالیٰ خیر کرے، انشاءاللہ ملاقات رہندی رہسی۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک بڑی انوکھی خبر ݙسیساں۔ او کم جیڑھا اساں مسلمانیں کوں کرݨے، اساں چھوڑ ݙتے۔ او لوگ جنہیں کوں اساں آہدوں اے جہنمی ہن، انہیں اپنا گھدے۔ تے شاید انہیں دی ترقی the reason ایہو ہوسی۔ اے دلچسپ خبر تہاکوں سݨویساں۔ ٻیا ڳالھ اے ہے کہ ہک کیس 36 سال پہلے دائر تھیا ہا، اوندی سماعت ہݨ شروع کیتی، ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں۔ تے ٻی ڳالھ اے کریساں، ویلا منڈا کیس دے متعلق اپڈیٹ تہاکوں ݙیساں۔ تے ہک نواں ٹرینڈ جیڑھا ہے نا، او لوگ شروع کیتی پن، اڄ میں سوشل میڈیا دے اتے ݙٹھے۔ کیا تساں ایں ٹرینڈ دے حامی ہیوے؟ ایندے اتے ڳالھ کریسوں۔ ہݨ پہلے جی ڳالھ والے پاسے ڄلدوں کہ اساں اپݨے آپ کوں مسلمان آہدوں، اساں آپ کوں جنت دا حقدار سمجھیندوں، یا ہک مسلمان بڑی کوشش کریندا رہ ویندے، جدوجہد کریندے، عبادات دے ذریعے چنڳا بݨ کے، صدقہ و خیرات دے ذریعے مختلف کم کر کے کہ ساکوں جنت دے وچ جیڑھا ہے نا جاہ مل پوے۔ ہر مسلمان دی منزل مقصود ایہا ہے۔ لیکن اساں اگر اپݨا احتساب کروں، اپݨا جائزہ گھنوں، تے معذرت دے نال اساݙے وچ او کم کائنی۔ اڄ میں ہک فوتگی دی محفل دے وچ ٻیٹھا ہامی، اتھے ایویں ڳالھ چل پئی ہے۔ ساریاں ڳالھیں میں کہیسیں تہاݙیاں ٹھیک۔ ہک ڳالھ میکوں ݙسو کہ جیویں اساکوں ساݙے دین مبین اسلام نے ݙسائے، جیویں اساکوں سیرت طیبہ کنوں سبق ملے کہ ہک انسان کوں دنیا دے وچ کیویں ہووݨے یا کیویں رہݨے، اگر ہر انسان اوہو جہاں تھی ونڄے تے کیا اے دنیا جیڑھی ہے اے جنت نہ ہوسی؟ سارے آکھے بالکل صحیح آہدے پیو۔ جلے نہ کوئی کہیں دا حق کھوسی، نہ کوئی کہیں دے نال اوکھا ہلیسی، نہ کوئی کہیں دا برا سوچیسی، نہ کہیں دے نال کاوڑ کریسی، نہ کہیں دے نال ضد رکھیسی، پچھے توں ودا چس ہی چس ہے۔ خیر، ڄلدوں اوں ڳالھ والے پاسے۔ رومانیہ دا وزیر دفاع، اوں اپݨے عہدے کنے استعفیٰ ݙتے چا۔ ڳالھ کیا ہے؟ ڳالھ اے تھئی ہے کہ اوں سی وی اپݨی فل کیتی ہے وزارت گھندے ویلے، اوندے وچ کالج دا ناں غلط لکھ ݙتس۔ کیا کیتس؟ کالج جیڑھے دے وچ پڑھدا رہ ڳئے، فرض کرو جامپور کالج وچ پڑھدا رہ ڳئے، اوں جیڑھے ویلے کالج والے خانے وچ لکھے، ڈیرہ غازی خان لکھ چھوڑیس۔ ہݨ پڑھیا ہویا تے ہوسی، کالج تے ڳیا ہوسی، اے کوڑ کائنسی ماریا۔ اساݙے پاسے تے ڈگری جعلیاں نکل آندیاں نا۔ اوں ایہا غلطی کیتی ہے، کالج دا ناں جیڑھا کالج وچ پڑھدا رہ ڳئے، او نسی لکھیا، ٻیا لکھ ٻیٹھے۔ جیڑھے ویلے نشاندہی تھئی ہے سکروٹنی والے، انہیں آکھیا، گودا، توں تے جامپور پڑھدا رہ ڳئے، اتھاں دیرہ لکھیا لتھے۔ اوں پوری قوم کنے معافی منگی ہے۔ اوں آکھیا، میں معذرت خواہ ہاں، اے میں کنوں غلطی تھی ڳئی ہے۔ اے اہم وزارت ہے، ملک دے دفاع دی وزارت ہے۔ اگر میں کہیں جیڑھے ہیندے وچ غلطی کر ٻیٹھم تے ولا کیا بݨسی؟ لہذا میں اپݨے آپ کوں ایں عہدے دا اہل نہیں سمجھیندا۔ میݙا استعفیٰ گھنو، میں گھر ویندا پیاں۔ تساں اے مطلب اعلیٰ ظرفی دی ہک مثال ݙیکھو۔ یقین کرو، اے کم اساں کریندے ہاسے۔ اساݙے ماضی دے وچ ایسے بے شمار داستاناں تہاکوں مل ویسن، ایسے ریفرنس مل ویسن۔ اساں بڑے اعلیٰ ظرف قوم ہاسے، لیکن ہݨ کائنسے۔ اساݙے پاسے جیڑھا جتنی زیادہ ڈھکیا پیا رہسی، اے ہک علیحدہ ٹاپک ہے کہ او کیڑھے ہیندے وچ ڈھکیا پیا رہ ڳئے۔ او اتنی وݙا جیڑھا ہے نا لیڈر کنسیڈر تھیندے کہ سئیں فلانے 11 سال قید بھگتائی ہے، پراؤڈ فیل کریندوں۔ بجائے ایندے کہ اساں انہاں تے شرمندہ تھیوں، پراؤڈ فیل کریندوں۔ ڄلدوں ݙوجھی ڳالھ آلے پاسے، وفاقی شرعی عدالت دے وچ 36 سال پہلے ہک کیس دائر کیتا ڳیا ہا، درخواست ݙتی ڳئی ہئی کہ اے کیس سݨو۔ اوں کیس دے وچ اے آکھیا ڳیا کہ جیڑھا اے اساں ووٹیں والا نظام چلائی کھڑوں نا، انتخابی عمل، اے بھلی شریعت دے خلاف ہے۔ بندے درخواست دائر کیتی ہے۔ کݙاں؟ 36 سال پہلے۔ ہݨ وفاقی شرعی عدالت نے کل پرسوں اوں کیس دی تاریخ ݙتی کہ اساں ایکوں سݨدوں، اے قابل سماعت ہے۔ ہݨ اوندا فیصلہ جیڑھا آوے، شاید اساں اوں ویلے دنیا اچ نہ ہووں، کیونکہ کیس دائرگی دے 36 سال بعد سݨیجݨ شروع تھیسی۔ ولا فیصلہ جے 36 سال لڳ ڳئے تاں اساں تاں لامحالہ کائنا ہوسوں۔ ݙیکھو کیا فیصلہ آندے۔ اے ہے سسٹم، اے ساݙا سسٹم ہے جیندے تحت اساں جیندے پیوں اور وقت کوں اللہ اللہ کر کے گزریندے پیوں۔ اے سسٹم دے حوالے دے نال ہک ڳالھ ہے، بیلا منڈا دے حوالے دے نال۔ بیلا منڈا دا ابا اغوا تھیا ہا، ڈسکشن تھیندی رہ ویندی ہے۔ ہݨ یقین کرو، ایں ٹاپک دے اتے ڳالھ کرݨ ٻئی طرح لڳدا ہے، لیکن اپڈیٹ تو کرݨی پوندی، کیونکہ تساں سرچ کریندے پئے ہوندو، ایں ڳالھ کوں سݨݨ چاہندو، سمجھݨ چاہندو کہ ہݨ کیا تھئے، ہݨ کیا تھئے، ہݨ کیا تھئے۔ لہذا تہاکوں میں اپڈیٹ کریندا پیاں۔ اپڈیٹ اوندے متعلق اے کہ لیہ دے ہک ہن مشہور صحافی رؤف کلاسرا صاحب، تساں ڄاݨدے ہوسو، ناں ہی سݨیا ہوسے۔ انہیں ایں میٹر they اتے آواز اٹھائی ہے، سی ایم پنجاب کوں، ایف آئی اے کوں اور انسانی حقوق دے تنظیمیں کوں اور قومی اسمبلی دے وچ جیڑھی کمیٹی انسانی حقوق دی، اوندے ممبران کوں ٹیگ کر کے پوسٹ کیتی اسی۔ او جیڑھے چار نوجوان قتل تھی ڳن پولیس دے ہتھوں یا مارے ڳن مقابلے دے وچ، اوندی شفاف تحقیقات کیتیاں ونڄن تے ݙسایا ونڄے۔ ولا میں اڄ اے ݙیہدا پیام کہ بی بی سی اردو دے اتے وی اے سٹوری جیڑھی ہے لڳی کھڑی ہے صفحہ اول دے اتے۔ مطلب ڳالھ ٹر پئی ہے اڳوں دے اتے، درخواست دائر تھی ڳئی ہے ہائی کورٹ ملتان دے وچ۔ میں کل ہی آکھیا، میں اڄ ہی آہدا پیاں کہ اللہ کرے اے معاملہ حل تھی ونڄے۔ ایندے وچ جیکوں انصاف ݙیوݨے، جیڑھا کجھ عدالت، ساݙے ادارے فیل کرن کہ کیندے نال بے انصافی تھئی، ہوں کوں انصاف ݙے ݙیون۔ اللہ کرے اے معاملہ اپݨے منطقی انجام تک پہنچ ونڄے۔ ٻی ڳالھ اے کرݨی بیلا منڈا دے حوالے دے نال کہ ہک ٹرینڈ چلدا پئے اڄ سوشل میڈیا اتے، تساں ݙٹھا ہوسی، میں ݙیہدا پیاں کہ بیلا منڈا دا بائیکاٹ کرو۔ بیلا منڈا دے بائیکاٹ دی مہم چلائی پن کجھ لوگ۔ میں تاں سچی ڳالھ ہے کہ میں بیلا منڈا دا سبسکرائبر کائنمی۔ میں اوندیاں ویڈیوز ݙیکھ گھنداں بوقت ضرورت، کجھ اوندے چوں میٹر حاصل کرݨ واسطے میکوں ویڈیوز ݙیکھݨے پوندن، ادروائز میں انہاں دا ریگولر سبسکرائبر کائنمی۔ تساں شاید سبسکرائب کیتا ہویا ہووے۔ ہݨ میکوں نہیں اندازہ کہ اے ٹرینڈ چلاوݨ نال یا اے مہم چلاوݨ نال اوندے اتے کوئی فرق پوندے یا نہیں پوندا، کیونکہ اساں ہک ایہو جی قوم بݨ ڳیوں کہ بس جیݙے کھڑ ڳیوں اتھیں پر کھڑ ڳیوں۔ پچھے اساں کوں کوئی پھیر گھیر نہیں سڳدا، توڑے سکا پیو سمجھاوے یا کوئی عالم دین سمجھاوے یا کوئی وی سمجھاوے، اساں جتھ کھڑ ڳیوں بس اتھیں کھڑ ڳیوں۔ بلوچ ہوں نا اساں سئیں۔ اگر اے مہم کامیاب بیلا منڈا دے خلاف تھی پوندی ہے تے بیلا منڈا ایویں ڈھاسی بھوئیں دے اتے جیویں بھک کوں اچھلو تے تلے زمین تے اندے۔ میں سمجھینداں کہ بیلا منڈا کوں جمپ ݙیوݨ والا ہی ڈیرہ غازی خان ہا۔ جے بیلا منڈا کوں بھوئیں دے اتے سٹیا تاں اوہی ہوسے وے ڈیرہ غازی خان۔ ہݨ او وی اپݨی ویڈیوز دے وچ ݙسیندا ٻیٹھے، میں کنے سئیں ثبوت ہن، میں کنے سئیں اے بی شے وے، میں کنے سئیں اے بی شے وے۔ یار اساں کہیں سے ثبوت منگدے؟ اگر او ورثا ہائی کورٹ پڄ ڳئے تاں اتھائیں ونڄ ثبوت ݙکھلاویں، اللہ کرے توں بے باک تھی ونڄیں۔ تے باقی حاجی صادق صاحب جیڑھا ہے نا، او اپݨا نمبر یار تبدیل کر ڳئے۔ میں جیڑھے نمبر دے اتے اوندے نال سلام دعا کریندا ہم، او بند ویندا پیا، ہوں ݙینہہ دا، جیڑھے ݙینہہ دا او اغوا تھئے۔ شاید نمبر اپݨا چینج کیتا ہوسے۔ ساݙا دل آہدا کھڑا ہے کہ سلام دعا کروں، اونکوں خیر صلاح پچھوں، مبارکی وی ݙے گھنوں۔ اللہ تعالیٰ خیر کرے۔ تے اے معاملہ جیڑھا ہے، فی الحال جیڑھا ہے نا، ایکٹیو انداز دے وچ اٹھایا ویندا پیا سوشل میڈیا دے اتے وی، ٹویٹر دے اتے میں ݙیہدا پیا ہم، اے بحث جاری ہے بیلا منڈا کیس دے سلسلے دے وچ۔ تے اللہ کرے جینکوں انصاف ملݨے، اونکوں ملے انصاف۔ بس دعا منگی رہسو کہ ملک دی خیر ہووے، وطن دی خیر ہووے، اللہ تعالیٰ ہر کہیں کوں خوش رکھے، سلامت رکھے۔ تساں وسدے رہو، ہسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو، تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔